ہک سال ایہو جیہا ساریاں مر ڳئیاں۔ اچھا۔ کوئی ہک ہی نہ بچی۔ کوئی مسلمان واڑے دے وچ کوئی تویت چا پورے۔ تے اے لیلا؟ اے دھی ہے۔ اچھا۔ جیڑھا اوندا پھل ڄمے، اے ݙیکھݨ نال آ۔ اچھا۔ چٹا سارے ڄمدے لیلے 20,000، 25,000 تے وکدے۔ جیڑھا پنج رنگاں والا ہے، جی۔ اوندی خوراک تے انہاں دی خوراک وچ ڈھگ سارا فرق ہوندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست احباب خیریت نال ہوسن۔ اڄ جی ہک ایسے فارم دا اور ایسے ریوڑ دا وزٹ کیتے۔ چاچا جی اور مال چریندے ودے ہن، بڑیاں مٹھیاں ڳلاں سݨائے نے، بڑا مزہ آیا۔ اور جیڑھی میں ویڈیو انہاں دی بݨائی ہے نا، مینوں آپ نوں اتنا لطف آیا نا کہ چاچے جی ہوراں دیاں ساریاں بھیݙاں مر ڳئیاں اور اس توں بعد انہاں کنجے شوق نوں شروع کیتا اور ادھار منگ کے اپݨے شوق نوں کتھے کھڑے۔ تاں ویڈیو نوں ضرور ݙکھائے، مکمل ݙکھائے۔ اتنا مزہ آسی نا تہانوں کہ تہاݙا دل وی مجبور تھی ویسی کہ اساں وی کوئی نہ کوئی شوق ضرور کروں۔ چاچا السلام علیکم۔ ساراں توں پہلے تاں توں اپݨا ناں ݙس ݙیکھݨ چاچا۔ غلام عباس۔ غلام عباس اعوان؟ ہاں۔ اعوان۔ اچھا، ماشاءاللہ، مال تیرا بہت خوبصورت ودے۔ گھراں دے پچھوں کھڑو کے تے چاچے the interview کریندا پیا بھیݙاں دا۔ چاچے توں پچھدا کھڑوتا ہوں۔ ڄاݨدا چاچے نوں؟ چاچا میرا بھرا ہے۔ اچھا۔ جی، کیا حال ہے جی؟ خیر ہے بس؟ ٹھیک ہو؟ اچھا، ماما، اے ݙس، بھیݙاں دے شوق وچ کوئی فائدہ ہے؟ اللہ پاک دی کرم نوازی ہے، جیڑھا بندہ انہاں دی خدمت کرے تاں اللہ پاک انہاں تے اس تے راضی تھیندا ہے۔ اچھا۔ میرا فائدہ ہے۔ ہاں۔ خدمت نہ کر، گھن کے ٻنھ ڈھک سٹ۔ ہاں، تو ہاں، میرا گھاٹا ہے۔ جیڑھی چیز وی ہے نا جی، جی ہاں۔ خدمت نال ہی ہے، بھاویں وݙا مال ہے، چھوٹا ہے، وہیبا ہے، کوئی شے وی ہے، اوندی خدمت تاں ضروری ہے۔ ککڑ اسے نے آٹا داݨا نہ کر، آنڈا نہیں ݙیندی۔ کیا بندہ اتنا شوق کر کے، تھوڑا بہت شوق، اتنا تاں بہت اوکھا تھیندا ہے، پیسہ لڳدا ہے، کیا چھوٹا جیہا بندہ شوق کر کے یا ݙو چار بھیݙاں رکھ کے بندہ اپݨا نظام چلا سڳدا ہے؟ تے تیرے کول اڳے شوق ہے نہیں؟ میرے کول تاں ہے، میں تاں ہݨ بھیݙاں دی ہݨ میں آپ شوق کروں ہاں، اس واسطے ہر بندے کول وینداں، اودا انٹرویو کرینداں۔ نہیں، بھیݙ بہترین شے ہے۔ اچھا، بھیݙاں دی شوق دے وچوں ساراں چوں چنڳی نسل کیڑھی ہے جیڑھی تے بندہ شوق کرے، پیسہ وی ہووے تے جانور وی چنڳے ہوون؟ جیڑھی اے عباس کول بھیݙاں نہیں ودیاں۔ جی ہاں۔ اے ہر قسم دیاں۔ اچھا۔ اے سرگودھے وال وی ہن۔ اچھا۔ چٹیاں وچ۔ تھلوچڑی ہن۔ اچھا۔ تے ݙوجھیاں ساݙیاں دیسی وی ہن۔ اے ہا سارا مال رلے ملے ہے۔ اچھا۔ جیڑھیاں پیور سرگودھے وال ہن یا ڈمک آلی سائیڈ آلیاں ہن۔ اچھا۔ او پیور نہیں تھیندیاں ساݙے کول۔ پیور نہیں تھیندیاں؟ نہیں تھیندیاں۔ کیوں نہیں تھیندیاں؟ او ہی نہیں تھیندیاں، بھئی ساݙے پاݨی تے حساب کتاب دے وچ فرق ہے۔ اچھا۔ تھل آلی گزارا کریندی ہے۔ اجاں تھل آلی گزارا کریندی ہے، جیڑھی سرگودھے آلی ہے، او نہیں راہندی۔ ساݙے کول نہیں راہندی؟ نہیں راہندی۔ کوئی مکس تھی ونڄن تاں وت۔ کوئی مکس تھی ونڄ، اے ہݨ مکس تھی ڳئیاں نا ساریاں۔ اچھا۔ ہاں، ہݨ جیویں اے بھیݙ ودی ہے، مکس تھئی ودی۔ اے مکس ہے۔ اے ہݨ گھٹے چٹے ہن نا۔ اچھا۔ بھیݙاں کالیاں دیاں نے۔ اچھا۔ اچھا چاچا، اگر بندہ چنڳا بریڈر گھن آوے، چنڳا ساہن گھن آوے، ہاں۔ انہاں دے وچ چھوڑے جیویں بھیݙاں ودیاں، ہاں، تاں پھل تاں ٻہوں چنڳے آسن۔ بالکل۔ ٻہوں چنڳے آسن۔ بالکل ٻہوں چنڳے آسن۔ اچھا، اے چنڳا بریڈر کیڑھا ہوندا ہے؟ پنج رنگاں والا یا سفید کناں والا؟ سفید، سفید۔ سفید کناں والا۔ چنڳا ہوندا ہے؟ چنڳا۔ تے پنج رنگاں والا کجلا کیوں نہیں چنڳا ہوندا؟ او وی چنڳا ہوندا ہے۔ اپݨی اوندی زیادہ ہے، چٹے دی۔ اچھا، مارکیٹ زیادہ؟ مارکیٹ اڄ کل زیادہ ہے نا، تے نالے او جیڑھا نا، کجلا۔ اچھا۔ اوندی لمبائی، چوڑائی، وادھا گھاٹا انہاں نال ٻہوں زیادہ ہوندا ہے۔ اچھا، جیڑھا پنج رنگاں والا کجلا ہے؟ جیڑھا پنج رنگاں والا ہے، جی۔ اوندی خوراک تے انہاں دی خوراک وچ ڈھگ سارا فرق ہوندا ہے۔ او کنجے؟ اے کھاندیاں پا تے او کھاسی ادھا کلو۔ اچھا۔ ہاں۔ اچھا، او خوراک ہی زیادہ کھاندا ہے۔ بالکل۔ لیکن او بعد وجود زیادہ ہوندا ہے نا۔ اچھا، بعد وکدا ہی تاں مہانگا ہے۔ ہاں، اساں چٹے وکدا ہی مہانگا ہے۔ اساں چٹا لیلا گھدا ہئی بکھر آلی منڈی توں۔ اچھا۔ جیڑھا اوندا پھل ڄمے، اے ݙیکھݨ نال آ۔ اچھا۔ چٹا سارے ڄمدے لیلے 20,000، 25,000 تے وکدے ڳئے۔ اوندیاں لیلیاں چند ڄمیاں، تھوڑیاں کوئی ترے چار ڄمیاں۔ اچھا۔ بھئی سارے او لیلیاں ماشاءاللہ ایݙے ایݙے کناں آلیاں ہن۔ اچھا۔ چٹیاں۔ اے سامݨے جیڑھی ودی ہے ݙیکھ۔ ایݙے وݙے وݙے کن ہن۔ ہاں، اے سامݨے ودی ہے۔ بھئی اتھاں ہی کھڑی ہے، جیڑھی تو لیلا ساݙا 20، 25,000 دا ڄمدا وے، ڄمدا۔ بالکل۔ تے او لیلا کتنے دا گھدا ہے تساں بریڈر؟ او لیلا اساں منڈی آئی، مندی گھدا ہے 24,500 دا۔ اچھا۔ ہاں، ہاں۔ اس ویلے ڈھگ سارا ٹائم لسا، اے سوا سانبا۔ اچھا ماما، تہاݙا قصاب خانہ ہی ہک، تساں چھری والا کم ہی کریندے ہو۔ اے بھیݙاں چوں کیڑھی نسل دی بھیݙ دا زیادہ گوشت ہوندا ہے؟ بھیݙ زیادہ گوشت ہوندا ہے ساݙی دیسی دا۔ دیسی دا؟ ہاں۔ دیسی بھیݙ دا ٻہوں ہوندا ہے؟ بالکل۔ وزن وچ او زیادہ ہوندا۔ لوک آہدن مندرے دا زیادہ ہوندا ہے، جیڑھا کناں توں بغیر ہوندا ہے۔ نہ، او ڈیرے غازی خان والا؟ جی ہاں۔ نہیں، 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 نہیں۔ اوندا گوشت کچا ہوندا ہے۔ اچھا۔ وزن ہوندا ہے، لیکن او گوشت دے وچ چس کائے نہیں ہوندی۔ اچھا۔ ہاں۔ اگر قربانی واسطے تیار کرݨے ہوون جانور، تاں انہاں نوں بندہ کیڑھی خوراک لاوے؟ ہݨ جیویں 2 مہینے راہندے، ہاں۔ 2 مہینے چ اگر بندے جانور چ ادھو ادھ پیسہ کماوݨا ہے، تاں او کیڑھی کیڑھی خوراک ݙیوے؟ انہاں نوں خوراک جیڑھے ونڈے نہیں ہݨ ملدے پئے۔ جی۔ او ونڈا ہووے۔ اچھا۔ تے اپݨے گھر دے جیڑھے داݨے نا، کݨک ہے، چݨے ہے، انہاں ݙلا کے۔ تے ونڈے توں اے کݨک والا پہارو سرسا تھیندا ہے۔ کݨک والا پہارو سرسا تھیندا، لیکن 2 مہینے کݨک فائدہ نہیں کر سڳدی۔ 6 مہینے لازمی پہلے ہووے۔ اچھا، 2 مہینے چ کیش اثر کریسی؟ پہلے سکیندی ہے، اچھا۔ وت ولا جڑیندی ہے۔ اچھا۔ کݨک والا پہارو ہے یا ݙنگور ہے، پکا ٻہوں ہے۔ چاچا، تساں کنا تیار کیتا قربانی واسطے کوئی جانور؟ اساں تاں داݨے کھادے، اساں ٻئی کھائے ونڈے شنڈے تے کھادا۔ گوشت بݨیندے؟ ہاں، اساں تاں داݨے۔ بݨیندے نہیں؟ داݨے، کݨک۔ داݨے تے۔ ہاں۔ لیکن مکئی؟ مکئی وی چنڳی شے ہے۔ آہدن مکئی نہ بادی تھیندی مال نوں۔ کون آہدے؟ میں بڑے لوکاں the interview کیتا۔ اساں تاں کھوائی کائنی مکئی، سچی ڳالھ ہے۔ تے کݨک غلط آہدن۔ کݨک والا لاہور تے پہارو تے اتھے چوکر بکھا ہی ودا راہسی، کنڈ نہ سکیسی۔ ہاں، بالکل۔ داݨا والا؟ ہاں۔ کݨک والا؟ کݨک کھاسی نا۔ اچھا۔ جیڑھا بھائی کھاندا رہے۔ اچھا۔ او وک ویسی، توں بھاویں اڄ دا ݙیہاڑے بکھا آ، اُݙے ٻاہے کوئی، بس ٻاہنے ہاں۔ میں چاچے تھوڑی چاچا ہݨ کوئی چنڳی جئی بھیݙ ݙکھا جیڑھی۔ اے او لیلا وچ نہیں ودا او۔ جی ہاں۔ او دیسی۔ لیلا تاں دیسی چھوڑی وداں چاچا، جتنیاں تیریاں کوالٹی والیاں بھیݙاں نے، توں اتھے گھن آ پنج رنگا، اوریجنل کجلا گھن آ۔ توں ݙیکھݨ ݙکھا۔ اچھا، بݨدیاں ودیاں۔ ہاں، ہݨ۔ کوئی وکاؤ ہی ہن تیرے کول بھیݙاں؟ نہیں، بھیݙاں حال تک فی الحال وکاؤ کوئی نہیں۔ کوئی گھٹے ودے ہوون؟ لیلے ودے ہن ݙو تے بقرعید تے ویچے۔ اچھا، بقرعید تے ویچݨ والے۔ اچھا، اے بھیݙ تیݙی، کیا بات ہے۔ اے بھیݙ تیݙی کوالٹی والی بھیݙ ہے چاچا۔ ایندے کن ݙیکھݨ چوڑے کر کے ݙکھا۔ اے چاچا کتنے ݙندی ہے، کیڑھے ون؟ اچھا۔ تے اے لیلا؟ اچھا۔ اے کتنے عرصے دی کھیری ہلدی؟ اچھا، ݙندی تھئی ودی۔ اے اسے بریڈر دیاں جیڑھیاں او منڈی توں جیڑھا گھدا نہیں۔ ماشاءاللہ چاچا، تیݙیاں بھیݙاں ٻہوں چنڳیاں اور بڑیاں خوبصورت جانور رکھی پئے توں۔ انہاں نوں ویسے خوراک کیڑھی ݙینا ہونے؟ خوراک اساں تے چرا چاہے سیالی مسا گوارے والا، مونگی والا۔ اچھا۔ تے وت اڳوں چݨا والا۔ اچھا۔ تے چرائی پھرائی رکھنی۔ زیادہ تر چریندے ہو؟ ہاں، ݙو بندے انہاں دی نوکری دی ہے۔ تساں تے او بھائی؟ ماہ رمضان پورے روزے رکھن تے انہاں دے نال رہیا۔ ماشاءاللہ۔ دیگر جیلے ولدیاں تے بندہ ولا ݙیندا۔ چاچا، اے کاروبار تہاݙا کینجھے ویندا پئے؟ کاروبار ٹھیک ہے۔ اچھا۔ ہاں۔ بس انہاں چرݨ ݙیو، بس ہݨ تہاݙے نال تھوڑی جئی گپ لینے آں۔ ویسے تہاݙیاں بھیݙاں ٻہوں چنڳیاں ہن۔ اگر اے ݙو وچیندے ہو تاں میں ہݨے گھناں۔ نہیں، نہیں، وچیندے نہیں۔ کیونکہ مینوں شوق وی لڳی ودی اور میں انشاءاللہ ہݨ جانور گھنݨے۔ ہک بندہ بھیݙ اس نے تیار ہے، 60,000 میں آکھا۔ اچھا۔ میں آکھے نہ ݙیندا۔ وت اے لیلی جائے سے لیلا۔ اچھا۔ لیلا وکائی 35,000 دا۔ اچھا۔ وت لیلا جائے، وت وکائی 35,000 دا۔ اچھا۔ ہݨ وت ݙو لیلے جائے، ہݨ سکی ودی ہے لیلے وچ۔ تہاݙی عمر کتنی ہے چاچا؟ عمر کتنی ہے سی تہاݙی؟ عمر 40، 45 سال تھا۔ نہیں، میں تاں 30 سال۔ اچھا، تہاݙی عمر ماشاءاللہ ٹھیک ہے، ساݙے مطلب پیو چاچے دی عمر دے ہو۔ تہانوں اس شوق دے وچ 20، 25 سال تھی ڳئے۔ ہاں۔ اور تساں شوق چھوڑا نہیں۔ نہیں۔ اس شوق تہانوں فائدہ ݙتا تاں تساں نہیں چھوڑا۔ فائدہ ݙتا، ہاں۔ اور ہک سال ایہو جہا آئی، ساریاں مر ڳئیاں۔ اچھا۔ کوئی ہک ہی نہ بچی۔ کوئی مسلمان واڑے دے وچ کوئی تویت چا پورے۔ مال مر ڳیا، میݙے کول کوئی، میں ویلھا تے 5، 6 مہینے ودا رہیا۔ وت ہک سنگتی آئے، میں انہاں آکھیا، میݙے کول بھیݙاں ݙو ودیاں بھیوالیاں گھن۔ میں ݙو گھناں، ݙو کوں منڈی توں مل چا گھناں۔ اللہ انہاں ولا ودھایا۔ ٻیا کم میں نہ تھیندا تے نہ میں آکھیا کوئی کرے۔ اللہ انہاں چ ودھایا۔ اچھا، اے انہاں ݙو بھیݙاں چوں اتنا وݙا واڑا تھی ڳئی؟ اے ݙو بھیݙاں چوں ہی؟ ہاں، ݙو تے ݙو مل ڳئے تے چار بݨ ڳئیاں۔ اچھا۔ وت او بھیوال میݙے کول ونڈ گھن ڳیا۔ اچھا۔ 16 انہاں ݙو دیاں آدھیاں گھن ڳیا۔ اچھا۔ ودھ ڳئیاں، وت اتھاں منڈھ ٻدھ ڳیا۔ اچھا۔ وت کل وچیندے آں چا، کئی گھندے آں چا۔ اے ٹوٹل کتنے پہارو ہن تیݙے؟ اے لیلی میری نال 40 پہارو بݨ ویسی۔ اے ٹوٹل؟ ہاں، ہاں۔ اے بݨا کتنے چوں؟ چار پہارواں چوں، ݙو چوں؟ ہاں، چار چوں، چار۔ چار چوں۔ اچھا، ݙیکھ نا، ہک دفعہ جیلے ساریاں موئیاں ہوسن تاں توں بڑا پریشان تھیا ہوسیں۔ بھائی فقیرا موچے دے میݙیاں بھیݙاں تھل آلیاں نور پور والے گھٹے آندے تے 2، 2 مݨ دی ہک ہک بھیݙ ہوندی ہئی۔ اچھا۔ ایہو چا گھن آندا ہئی۔ ہاں، اے قصائی جو ہے۔ ہاں، قصائی جو ہے۔ ہک ہک، پنج پنج، 10 10 بھیݙاں ہک ہک ݙیہاڑ مر ویندیاں۔ اوئے ہوئے ہوئے۔ اکا پریشان ہئی جو میں منجی توں اٹھیندا ہی نہ ودا، ہائے کے تھی ڳئی۔ لیکن اللہ وت تیݙی ٻانہہ نپی۔ تے 5 روپے ہک ݙیہاڑے میݙے کول کوئی نہ، پترے دے، میں پترا چا گھناں۔ ہک بندہ میݙے کول لکھ لکھ منگ گھندا، ولا او بندے کول میں ڳیاں 1000 دی لوڑ، لک ڳیا اڳوں بندے۔ میں بڑا پریشان تھیا، اللہ وت انہاں چ ݙتا۔ او میݙا وسائل ہن تے سنیہا ہن، ساݙے کول ݙو بھیݙاں گھن۔ تے انہاں ݙتیاں میں کتنیاں، 2200 دی موڑی، تے انہاں آکھیا 1100 آتا ݙی۔ اچھا۔ اللہ انہاں نوں پتہ، اڄاں تی وجہ ڳئی، 16 میݙے کول ونڈی گھن ڳئی۔ جیڑھے بندے تہانوں اتھے 1000 روپیہ نائی ݙتا وت؟ وت او میݙے کول جیلے مال شال ہیرا لے وت آ وڑے۔ میں پیساں دی لوڑ ہے، میں کہا میݙے کول ہنی کوئی نہ، تے لڳئی میݙی اکھیں دے پرے۔ چاچا، کتنا مزے دا واقعہ تاں سݨائے۔ اور تیرے واقعے چوں نا، قسم ہے، جیلے بندہ میری ویڈیو ݙیکھسی نا، انہاں دا دل ہی تھیسی کہ جیڑھے ہݨ میں تہانوں ݙساواں، جیویں ہݨ اساں کم کریندے ودے ہاں نا یوٹیوب تے یا کش تے، جیلے ساݙا چینل ڈیلیٹ تھی ویندا ہے یا ساݙے کوئی نہیں ویوز نہیں آندے نا، لوک نہیں ݙیہدے، اساں آہدے پرے کر، اس کم دا کیڑھا فائدہ ہے؟ لیکن نہیں، اس لے جیلے تیرا مال مویا تاں تئیں آکھو سی پرے کر یار، میرا بڑا نقصان تھی۔ لیکن اللہ وت تیرے وچ ہک روشنی دی کرن سٹی، وت وسائل بݨایا تے اڄ وت ݙیکھ، اتنا وݙا واڑا بݨ ڳیا تیرا۔ اللہ چاچا تینوں صحت ݙیوے۔ ویچ ویچ رڄدے ہیں، وچیندے جائیں۔ اچھا۔ ہاں۔ ویسے تہاݙے ٻچے کی کریندن؟ ٻچے کوئی پڑھدے ہن۔ اچھا۔ اے وݙا میں نال رہندا ہے۔ اچھا۔ تے ٻیا کوئی ہک روپ پڑھدا ہے تے ہک ٻئے گھر شادی کریندے، مال شال چوکھا۔ اچھا، میں تہاݙا گھر کیڑھی جا تے؟ گھر اتھاں ہی ہے۔ میں اسپیشل کہیں ݙینہہ آساں تہاݙے کول واڑے تے۔ ہاں۔ اتھے ٻہساں ہی سہی، ہاں۔ چاہ ہی پیساں۔ ٹھیک ہے۔ وت تہاݙی ویڈیو بݨیساں۔ اڄ میں تہاݙیاں ڳلاں ٻہوں مزہ کیتے۔ ٹھیک۔ سچی۔ پر او تے فوجی والا گھر نہیں تھا۔ ہاں، ہاں، ہاں۔ اوندے اورلے پاسے وستی تے ابھے پاسے دا واڑا۔ با میں اتھاں ہی آ ویساں تے ماشاءاللہ تہاݙے جانور بڑے خوبصورت ہن۔ میݙی ہکو منائے نا، انہاں دے وچ گھٹا چنگا چھوڑو۔ گھٹا چنگا چھوڑو۔ خوشاب وچ گھن آؤ یا سرگودھے چ گھن آؤ۔ خوشاب والے ساݙے کول کامیاب نہیں تھیندے۔ کیونکہ اے ݙے ݙے کم ہن، پیراں تلے ݙے ݙے لیلیاں لہو کڈھ سٹیندے۔ ہاں۔ ساݙا چھیڑ والا کم ہے نا۔ ہاں، بالکل۔ تساں وت کجلے گھن آؤ۔ ہاں، اے کلے تے کھڑی ہݨ تہاݙی جیڑھی اے بھیݙ ودی، ہاں۔ اے بہت چنگی بھیݙ ہے۔ اگر ایندے وچ کجلا ہووے نا، ہاں، کجلا بریڈر ہووے تاں ٻہوں چنگے ٻچے آسن تہاݙے۔ اے لیلا ہی وݙا ہے۔ اے اوہدا لیلا ہے؟ ہاں۔ اچھا، اے اسے بھیݙ دا لیلا ہے؟ ہاں۔ اے کتنے مہینے دا ہے؟ اے 6، 7 مہینے دا ہے۔ اے یعنی کہ آہدے کچا کھیر ہے؟ ہاں۔ اے نپ کے ݙکھاؤ نا۔ اچھا، اے کچا کھیر ہے؟ ہاں، کچا۔ ماشاءاللہ، 6 مہینہ دے؟ ہاں، اے نہیں بݨی نہیں ولا کوئی۔ میں تاں ایہو میں ݙیو چا۔ وچیندے نو؟ ہݨ ویچو چا کے، تہانوں بکری عید والے پیسے ہݨ گھن ݙینا کتھوں۔ کتنے پیسے؟ جتنے پیساں دا تیرا ہوسی، میں اتنے پیسے تہانوں گھن ݙیساں۔ میں تاں آکھاں 45,000۔ 45؟ 45، چلو، میں ویڈیو لوکاں سݨ گھدے، ہݨ میں نال رابطہ کریسن اور تہاݙے نال ضرور رابطہ کریسن۔ اچھا، ٹھیک ہے چاچا، اللہ تہانوں خوش رکھے، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی۔